جی ناظرین، عصمت ارشن دستی صاحب دی ہک خوبصورت جئی وائرل نظم وی ہے۔ آؤ انہیں کنے سݨدے ہیں خوبصورت جئی نظم اماں آلی۔ ٻہوں مہربانی غفار بھائی دیاں محبتاں۔ سلامت رہو۔ اماں میݙی سوہݨی اماں۔ واہ واہ۔ جیویں اماں۔ واہ۔ تیکوں کجھ نہ تھیوے اماں۔ کیا بات ہے۔ ݙاڈھا اڄ میں مونجھا وداں۔ دل وی میݙا مونجھا ودے۔ ڈھیر تھکیڑا تھیا ودے۔ سر وچ درد وی پیا ودے۔ واہ۔ تیݙیں پیریں جنت ہے پئی۔ واہ۔ میکوں اپݨے نال ٻلھا چا۔ میکوں اپݨے پیر چما چا۔ اماں میݙی مونجھ لہا چا۔ اماں میݙی مونجھ لہا چا۔ ہائے اماں۔ اماں میݙی مونجھ لہا چا۔ کیا بات ہے۔ اور مرضی ہے تیݙی وی، مرضی دا ٻول گھن۔ مرضی ہے تیݙی وی، مرضی دا ٻول گھن۔ واہ۔ اساں چلو گندے ہیں، چنڳے بندے ڳول گھن۔ واہ واہ، کیا بات۔ اڄ وقت دے ماریے ہیں، جیکر نہ ہوسوں کل توں ݙیکھ گھنیں۔ واہ واہ۔ ساری آس امید دے ٻوٹے کوں رب لیسی پھل توں ݙیکھ گھنیں۔ کیا بات ہے۔ نہ رووݨے ہاکڑے رہ ویسوں، اساں کھلسوں ول توں ݙیکھ گھنیں۔ واہ واہ۔ ݙیکھیں ہک ݙینہہ ارشن زندگی دے ݙکھ ویسن ٹل توں ݙیکھ گھنیں۔ کیا بات ہے، واہ واہ۔ نئیں رہ ڳئی ریت محبت دی، ݙس پیت پناہیں کتھ لبھسن۔ واہ واہ۔ او پوہ دے موسم بیٹھک تیں رل ٻالݨ بھاہیں کتھ لبھسن۔ واہ۔ دل سکدے جھوٹے جھوٹݨ لو، وݨ پینگھاں لاہیں کتھ لبھسن۔ واہ واہ۔ دھپ ارشن کنڈ کوں ساڑ ݙتے، تیݙیاں مٹھڑیاں چھاہیں کتھ لبھسن۔ کیا بات ہے۔ اساں نوکر ہیں ٻانہہ ٻیلی دے، اساں یاریں دے سئیں یار ہیسے۔ خیر ہوئی۔ ہک واری کھل الوائے جیرھا، اساں ݙیندے جندڑی وار ہیسے۔ کیا بات ہے۔ اساں سوچ توں ودھ کے پیار ݙیندوں، کݙاں مرضی دے مختیار ہیسے۔ واہ واہ۔ جیڑھا ارشن سنگتی مخلص ہے، اوں یار دے تابع دار ہیسے۔ کیا بات ہے۔ کمال ہے، کمال۔ ویندے ویندے کمال کیتی ونڄ۔ آہا۔ ترٹے رشتے بحال کیتی ونڄ۔ ہائے ہائے۔ او ہے ݙاڈھا ݙڈھپ ݙکھیندا پئے۔ ہاں ہاں۔ توں ہیں ہیݨا مجال کیتی۔ کیا بات ہے، واہ واہ، واہ واہ۔ او ہے ݙاڈھا ݙڈھپ ݙکھیندا پئے۔ توں ہیں ہیݨا مجال کیتی ونڄ۔ واہ واہ۔ اڄ دے بندے بلائیں دے وانگوں ہن۔ واہ واہ۔ بندہ اپݨا خیال کیتی ونڄ۔ واہ واہ۔ تیݙی کھل وچ سواد ݙسدا پئے۔ واہ۔ روندے چہرے نہال کیتی ونڄ۔ واہ واہ۔